ثم بعثنا من بعده رسلا إلى قومهم فجاءوهم بالبينات فما كانوا ليؤمنوا بما كذبوا به من قبل، كذلك نطبع على قلوب المعتدين۔ پدا ما دیم داتگ دگہ بازیں رسولے پہ آیانی قوم ءِ نیمگا، گڑا آ اتکنت آیانی گورا گوں روشنائیں دلیلاں، گڑا آ ایمان آروک نہ بتاں، پہ ہمے سببا کہ آ اش ساریا پیسرا دروگبند کتگ اتنت۔ ہمے پیما ما مہر جنیں زیادتی کنوکانی دلانی سرا۔ اے امتاں رسولانی دعوت ءِ سرا پمشا ایمان نیاورت کہ وہدے بنداتا اے رسول آیانی گورا اتکاں، آیاں ہنچو بے غور و فکرا آ دروگبند کتاں۔ ہمے دروگبند کنگ آیانی ایمان نیارگ ءِ سبب بیت و آیانی و ایمان ءِ درمیان ءَ یک بندے جوڑ بیت۔ بزاں ہنچو کہ گوستگیں قومانی دلانی سرا آیانی کفر و دروگ بندگ کنگ ءِ سببا مہر جنگ بیت، ہمے پیما آؤکیں زمانگا ہوں ہر کس کہ اللہ پاک ءِ آیاتاں دروگ بند بکن و کفر و نافرمانی سرا وتا بداری، گڑا آئی دل ءِ سرا ہوں مہر جنگ بیت۔ پدا آئی ءَ ایمان آرگ ہچبر نصیبا نبی۔